صافا اخوان، مرحبا بكم في فيديو جديد. في هذا الفيديو هذا بغيت نقول هذاك البعصي اللي كيتبعصوا عنا فرونسي وكيبغي يدير فيها زعما راه فرنساوي. شوف لي فرنساوي كي دايرين باش تفرجوا في هذا الفيديو هذه واحد التجربه اجتماعيه ديال واحد خونا، وما عرفتوش هو خونا واش تونسي، المهم كيدير. ولكن شوف لي الطوب ديال الطوب. شوف لي المغاربه، خصك تهتز بالمغربيه ديالك. شوف المغاربه كيفاش دايرين. كنتربينا على واحد الحاجه اللي سميتها خصك تعاون واحد ما عندوش. سبحان الله، تفرج. 2 jours j'ai pas mangé, y a pas moyen d'avoir un petit truc à manger. Ça fait 2 jours j'ai pas mangé, est-ce qu'il y a moyen d'avoir un petit truc à manger gratuit ou quoi? Ça fait 2 jours j'ai pas mangé, y a pas moyen d'avoir un petit truc à manger ou quoi? S'il te plaît. Check. Là, je paye pas rien. Ça fait 2 حتى المغاربه ما عندناش حنا ديك العيبه عاد قال شنو ما عندكش. هاك خذ حتى تفرج لي فرنسا. شوف ها وعوينات الزورق والحيت وزعره شو كيدير. شوف اش غايقول لك. jours j'ai pas mangé, pas moyen d'avoir un petit truc. Non, je vends. Un petit truc. ترى ما عادش همهم قلبهم الرحمه. شوف دور عليه، دور وجهه. شوف Moi, tata, bonjour. Moi, ça fait 2 jours j'ai pas mangé, y a pas moyen d'avoir un petit truc. Ouais, y a pas moyen d'avoir un petit truc à manger gratuit, s'il te plaît. Manger gratuit. Ouais, L'avocat, tiens. merci. Ça fait 2 jours j'ai pas mangé, est-ce qu'il y a moyen d'avoir un petit truc à manger gratuit? Ça fait 2 jours j'ai pas mangé, y a pas moyen d'avoir un petit truc à مغربي. manger. شو مغربي Si vous voulez gâteau, oui. Ouais, gâteau. Je peux demander. قلت انا ما عنديش، ولكن بغيت حليوه خوته. شوف ترى ما يمكنش باش تعرف حنايا واحد الشعب راه طيب اصاحبي طيب. شوف بدا نجي بغيت تبعصص بداك الفرونسي ديالهم. Responsable au cœur. Merci, mademoiselle. Un peu un petit. Merci. Merci. T'es de quelle origine? مغربيات شنو Merci. Oh. T'es de quelle origine? Merci beaucoup. Check data, merci. Même pas des petites bananes. Je peux pas te donner. Je te donne un petit avocat, voilà. Ou alors au pire des pommes. Hein? Des pommes au Non, pire. frérot, je t'ai donné un avocat, c'est bien. Un petit biscuit. Tiens, tata. Bonjour. Mon frère, ça fait 2 jours. شي وجي سالم مسكين كيدير. المهم كيطلب هاد اللعيبه، هو داير هاد المحتوى هكا، وفي الاخر كيدير لواحد ما عندوش. فهمتي انا باش تفهم بان راه الكوار بصفه عامه راه ما عندش يعني ما عندش همهم في قلبهم الرحمه قليل. واش كيقولك عمل انساني. فهمتي ما عندهم عمل انساني وليس عمل خيري كما كنقولوا حنا. تيتعاملوا حنا راه كنديروا داكشي ديال مع الله. كتشوف بنادم تربينا على هذاك العيب. فهمتي تربينا على خصك تعاون خوك المسلم، واخا ماشي تا خوك المسلم يعني راه باين وقال هذا قاوري ولا. المهم تتعاونوا. J'ai pas moyen d'avoir un petit truc à manger gratuit. تفرج. Ouais, j'ai même pas mangé. Ça fait 2 jours que j'ai pas mangé, y a pas moyen d'avoir un petit truc à manger gratuit ou quoi? Ça fait 2 jours que j'ai pas mangé, y a pas moyen d'avoir un petit peu de viande gratuit ou quoi? Ah non. Je vous dis peut-être gratuit comme ça. Ça fait 2 jours que j'ai pas mangé, y a pas moyen d'avoir un petit truc à manger gratuit ou quoi? Je vais demander au patron, je te dis ça. Parce que j'ai pas mangé, c'est pour ça en fait. Bah alors, moi je peux des fois rester 3 jours sans manger. Ben voilà, hein, on meurt pas pour autant. Hein. Pas moyen d'avoir un petit truc à manger gratuit. Moi ça fait 2 jours que j'ai pas mangé, y a pas moyen d'avoir un petit truc à manger. J'ai un bar sur les choix. Gros faim ou non? Ça va normalement avec. انت يعني مغاربه. شو هذا راه تونسي دابا. شو تفرج لي في تونس عاوتاني. Je te ramène. Eh, va falloir. En fait ça fait 2 jours que j'ai pas mangé, y a pas moyen d'avoir un petit truc à manger gratuit. Non, c'est interdit, sort. Je te ramène à manger. Je ramène tout dis le reste. comme ça, C'est toi. interdit, c'est pas bon ça. Ça fait 2 jours que j'ai pas mangé, y a pas moyen d'avoir un petit truc à manger gratuit ou quoi? J'arrive. Ok, je peux vérifier si t'as mieux peut-être en réserve. Ça va pas la tête. Ça fait quoi? T'as vérifié quoi? Comme ça parce que je me dis peut-être il y a mieux. Non, non, c'est interdit, mon ami. Voilà, c'est ça. Ça fait 2 jours que j'ai pas mangé, y a pas moyen d'avoir un petit truc à manger. On verra ça plus tard. C'est pas tout de suite là. Ah là c'est mort. Ouais, Là. c'est le 24. Allez, c'est bon. Dis barakallahu fik. Barakallah, Oufi. Dis merci. Merci. Parce que c'est 2 jours, c'est quand même beaucoup. Pas grave. Eh ben, le Rabdam, t'as vu, des fois, t'as pas le choix. On dirait que tu m'agresses, je sais pas. Non, c'est ma nature comme ça. Je suis speed. Tu peux le manger froid Bah, aussi, tu hein. peux me le mettre sur le. Bien sûr. Merci. Par exemple, une petite part ou quoi, non? Par exemple, tout à l'heure aussi. Je me mets un mélange, t'entends? C'est bon? Hein? Hop. هو هي يدير اللي عاوتاني. كده. شوف شي واحد مسكين ما إيه عندوش سي بو. ديالها. تعرف اصاحبي راه حنا باتينا حنا في البلاد ديالنا راه كتشوفها انت راه تكون كتشوفها ملي كتمشي للسوق كتلقى بنادم هاز مو كتقول له خويا شي بطيطه كيلوح عليه شي خويا شي كيزوج ما عندناش حنا ديك. هو ما فهمتش ديك الثقافه ديالهم جيعانين الجوع. الناس اللي عايشين في فرنسا راه غايقولوا لك ما كنهضرش على المغاربه كنهضر على الفرنساويين الجيعانه الجيعانين. مش انا نعرفهم انا جيعانين نعرفهم باش تعرف الفرق ما بينهم. بنادم تيبغي يتقول زعما تيبغي يدير فيها زعما راه قاوري كيهضر معاك فرونسي تي بارلي افيك شنو تاخذ ما عندهم تاخذ عندهم اللغه ولا تيتعاملوا مغربي راه كومين بعدا مغربي. فهمتي غنبدا نتعصب راني غنبدا نتعصب. Demande, hein. Est-ce que ça vous dérangeait de me payer la baguette? Ça coûte 30 وترى ما المغاربه ما كيتردوش ما كتعندناش ديك العيبه ديك اللي شوف ها هي مسكينه ومشات بدات من جيبها. شوف centimes. 30 centimes, prenez 1 euro.
1 euro? Ouais. Vraiment? Ouais. C'est pour moi? Ah oui, allez-y. Vous êtes quelle origine, madame? C'est marocaine. Marocaine? Moi, je suis tunisien. مروكان En fait, جايبين العز الله جايبين العز جايبين العز بنادم تربية تربينا على هاد اللعيبة حنايا من صغرنا تربينا انك تعاون بنادم. c'est une expérience sociale, d'accord? Et vraiment, vous êtes très gentil, j'en ai pas besoin de ça. Non mais avec plaisir. وسبحان الله باينه فيها وجه باينه فيها بنت الخير باينه فيها سبحان الله. Oui, je sais, mais c'est une caméra cachée, en gros. Vous êtes très gentil, madame. Merci beaucoup. Bonne journée à vous. Ah, excuse-moi, madame. Bonjour. Est-ce que ça vous Bonjour. dérangeait de me payer la baguette? De me payer la baguette, ça coûte 30 centimes. Je n'ai pas d'argent. ضروري كيديروا ضروري يديروا له التعويجه فهمتي انت الا بغات دير معاه صداقه ضروري يدير لك التعويجات لا شوف. Oui, mais j'ai pas fini mes courses. Quand t'as fini après, je peux passer avec vous pour payer ça. C'est vrai? Ben oui, vous la mettez dedans. D'accord, je vais faire un petit tour. Ben, comme vous voulez. C'est gentil, madame. Merci. زرا شويه بعد. Bonjour. Excuse-moi, madame. لقى شي واحد عبو هنا كاتب لي فرونسي جي تدخل الله يحبك شنو قتلك الله يحبك شنو نعطيك العصا تفرج عاوتاني. Est-ce que vous aurez l'agent قال لك التجربه الاجتماعيه في فرنسا الجوع والشر بانوا هنا صحاب في لا فرونس كيف عاملين في ديك فرنسا خوتين تفرج. de me payer ma bouteille d'eau Non. Ah, si on peut lui payer une bouteille d'eau. Non, je paye pas la bouteille d'eau, Diane. Tu rigoles ou quoi? Parce que c'est à peine 1 euro. Non, c'est bon, tu portes de la marque, Ralph Lauren. Ça vous dérangerait de me يا راه الجوع والنوع ديال شو كيدير يا ربي السلام الجوع والنوع راه قال اخونا قال لك الجوع والشر ماشي حتى الجوع بوحدو الجوع والشر. payer ma bouteille d'eau? N'importe quoi. Pourquoi? Mais quand on n'a pas d'argent, on ne peut pas acheter de l'eau. Bah si, j'ai soif, j'ai plus les moyens de me la payer. Oui, mais de quoi je me mêle? Laissez-moi tranquille faire mes courses. Est-ce que vous aurez la gentillesse de يا me payer ربي une paquette? السلام Ah, Je suis en gros. ودرا كبار صاحبي راه ناس كبار فهمتي لا دير لا من لا كبار بيصدقوا ما يديروا والو. ندخلوا صافي. Financier, Ah, je sais ben pas, moi j'ai- aussi. j'ai 80 centimes. Oui, non, mais j'en ai à foutre. Est-ce que vous aurez la gentillesse de me payer ma bouteille d'eau? Non, j'ai pas de franc. Et c'est à peine 1 euro. Va travailler et fais comme tout le monde. شي دابا حنايا دابا مثلا تكون في مرجان واخا يكون بنادم مثلا غازه خبزه والله تقول لي تخلصها لي يقول لي يلا معايا نخلصها لك واخا ما عندكش شكون عندك غير 50 درهم تقول نخلصها معاه راه حبهم. J'ai super soif. T'as pas boire au BC. Est-ce que vous aurez la gentillesse de me payer mon paquet de Ah pâtes? non. En fait, j'ai pas mangé depuis 3 jours. tant pis, monsieur. C'est 50 centimes. Oui, et bien peut-être, mais moi 50 centimes, je me lève tous les matins. Est-ce que ça vous dérangerait de me payer ma والمشكله راه الناس كبار صاحبي يا رجال كبار علاج كبار الجوع وكبار والجوع يعني هادو صافي فهمتي والله شي بنادم مسكين مابقى ما يعيش يعاونك شو والو وموت كانوا دراري صغار نقولوا هانيه يقولك سير تخدم على راسك سير العيبه وشو هادو شو قداش. bouteille d'eau? Mais ça coûte à peine 50 centimes. Je n'ai rien à faire, monsieur, ne pas me déranger. Ça vous dérangerait de me payer ma baguette, s'il vous plaît? Oui, bien sûr que ça me dérange. J'ai des enfants, moi. En vrai, ça coûte qu'1 euro, madame. Mais je m'en fous. C'est pas le problème, même ça serait 10 centimes. Est-ce que ça vous dérangerait de me prendre ma baguette? ناري شكون اللي بغى يمشي فرنسا شكون اللي مازال باغي يمشي فرنسا شكون اللي مازال باغي انت راه طيح هنا الله لا عقل عليك شي حد. S'il vous plaît. Ouais, c'est-à-dire, vous avez pas de sous? Ouais, c'est un peu la dèche. يا ربي السلام يا ربي السلام وشو دابا راه شوف انا من اليبوك ما عنديش مع فرنسا مش نحملهاش وما عنديش معاها يعني حتى الا بغيت نمشي زياره ما نمشيش لما زياره انا فهمت حتى بغيت تسالى ديك باري ما نمشيش ليه نمشي شي بلاد اخرى ما نمشيش ليه الجوع لنا شوف شو كي دايرين يا رب العالي يا رب العالي. خوتي السلام عليكم رانا توجور في بلجيكا ليكيب غادي ندخل عندي واحد السوبر مارشي هنايا عندي خويا عارفه مغربي ياك مغربي غادي دابا ندخل درجة. عنده هو خويا عارفه تما غادي تقعد هنا انا غادي ندخل الا مد لي جماعه الا تهلا فيه واه الا مد لي جماعه عنده بيبليسيتي من عندي غراتوي نزينوا النيه وعلى الله بسم الله هيا اون ديريكت. دابا هذا الجزائري غادي عند مغربي في بلجيكا سير على الله ورينا اخي يلا المغربي انا عارفه من هنا غيتعامل معاه من هنا كنقول انا والله اخوان مفرج في الفيديو والله الا من هنا غيتعامل معاه باين. بس الحمد لله. قولي خويا باين سقسي بغيت شويه قضيان ولا ما عنديش باش حتى مشكل تفضل على راسك. والله تفضل حتى مشكل. نقدر نرفد حاجه خفيفه ولا هكا خويا. حتى مشكل. الله يحفظك خويا ميرسي بوك صحيح ندو شويه طون شي ديال الله صاحبي مشي لك قلت لكم مغربي انا عارف غيقول لي سير قول ما غيقول لي والو. المنتوج الجزائري صافي بليزير. اوه ميريندا الدعوه دونجي هنايا ليك الماعين ويبيع والله الماعين ويبيعهم. الخضره الخضره انا خاطيني خضره شوالا
حلال. هذا اش انا بغي انا هذا اش كنت نحوس. هذا اش كنت نحوس. صاي ما نكثرش اللبن ياه الزيتون الزيت ويلي ويلي. الزيتون الهريسة، الحار. قلبي يضروك. مغاربه واعر ما شاء الله تبارك الله الله. ما شاء الله. دو حلويات تاني دو الكوكا حلويات تاع الكولا وامو هادي حلال حلال. الله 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 ما كاين حتى بوشريه محينك. اندومي عندك اندومي تشيكن. دو هذا اندومي. هيا صاير اللحم راه في قلبي اللحم. شويه الحمير عند الفطير. كيفاش؟ شويه الحمير عند الفطير. راه جاني في قلبي اللحم. صافي حتى واش تبارك الله شو ما شاء الله. ما كاينش ديك الاكل سير شوف لك شويه د الحي ماخوذه. سكن. ندي شويه. سير خذ اللحمه الله يحفظك. تاد الخير اصاحبي معروفين. ديري غير شويه فيونداشي. 5 اورو. وي من الحمراء. ميرسي. صح. سي بون. صافي. تزيري واه مغربي انت. الله يبارك ما شاء الله. هذا الشيء زعما نقدر نخلصها نورمال. قادر عليها. غير درت لك غير تجربه اجتماعيه هذا ما كاين. كنشوفوها غير في تيك توك. جا نهارك اليوم. دابا غتخلصهم دوبل. نيشان. نو خسر عليك. نو اسمعني. قلتها قبل ما ندخل لو كان تعاوني غير عندك بيبليسيتي من عندي. قول لهم السوبر مارشي هذا وين يجي. المارشي واش؟ اسيما في لالوفيار. اسيما مسمى على سمي ديال السوبر مارشي اسيما تما كاين كلش هنا بوشري كلش. صافي بليزير والله. يتسال المغربي ديالنا يتسال اسيما بلجيكا الاخوان قلبوا على السيده ديال السال من عندنا مغربي. شوف المغاربه معروفين سبحان الله. ميرسي بوكو. صحيح الله ماشي زعما حيت الاخر زعما الجزائري ولا ما ماشي عادي تتعامل معاه تيبان لي بنادم فهمتي مسلم بحال وغيتعامل معاه. لا لا خسر عليك. خلصهم. خوتي ها هي سوبر مارشي اسيما. السيد بارك الله فيه الله يدير الخير. تسمى شنو قلت لي اش عندك؟ عندك محل واحد اخر هنا اكوتي. ما شاء الله تبارك اسيما الله. ثاني تسمى ماشي كاع كومبليكي. ما شاء الله تبارك بسم الله. سير تقدر يا مع راسك. الله. عندك تاكل ما عندكش ما تاكل تاكل ديال الحوت هذا. الله يبارك. ما شاء الله ما شاء الله. فيه مخلط شويه. لا الله يبارك ما شاء الله. اللهم بارك. تبارك الرحمن. ما شاء الله. مقاوة. صافي بليزي. تبارك الله ما شاء الله تبارك الله ما شاء الله. الله يعطيك الخير. سعيد. كيفاش؟ زارو شاف برك. الله يعطيك الخير. ورا الجزائري خدام معايا فهمتي عادي مش عارف شنو قلت لكم الاخوان. شوف الفرق كبير اصاحبي راه بنادم تيبغي يتقور واش تقور اصاحبي. مغاربه ما شاء الله جايبين العز شوف ما شاء الله الحوايج تتعامل معاه فدير الخير تلقاه. المهم هذه مقوله ديال الخير تلقاه. واش حنا بلادنا حنا هنا راه كاين بنادم فهمتي. ولكن ما تلقاش بحال هكا بحال هكا الرد ديال المهم ديال يدبر يديك لا كايناش ما عندناش هنا ما تلقاش عندنا حنا. شو سبحان الله كما كنقولوا المقوله ديالنا لقيتي الخير ديروا ودير الخير اللي قديتي عليه ديروا. المهم الاخوان ان شاء الله يكون عجبكم الفيديو فما تنساوناش لايكات بارطاج. تلاقاو فيديو جاي ان شاء الله باذن الله. تهلاو في روحكم ان شاء الله.